چیز ہے کہ اس چیز کی اساں ساتھیاں کی شامل کرنے نا، بلانے نا مقصد بھی ایسے کہ تساں نا تھوڑا تعاون بھی ہوسی، نال کم بھی کرسو کہ بالکل غیر سیاسی، مطلب کسے بھی جماعت نال، کسے بھی علاقے نال، کسے بھی طرح نال مطلب اس کی کوآپریشن نہیں ہونی چاہیے۔ کسے بھی مطلب فرد واحد پروجیکٹ نہیں ہے یا کوئی نی کاوش ہے۔ تے اس نے واسطے صرف اساں مشاورت ہی کیتی ہے، باقی کوئی چیز فائنل نہیں کیتی۔ ساتھی ساریاں نے سامنے جیہڑی بھی گل فائنل ہوسی انشاءاللہ اس نے پر عمل درآمد ہوسی۔ تے اج اس نے پر اساں جیہڑی چند چیزاں ڈسکس کرنیاں نے، وہ ہے کہ اس نا ناں کیا ہونا چاہیے ہے۔ ناں تو بعد دوئی چیز یہ ہے کہ اس واسطے کہڑے ساتھی ذمہ داری نال کم کرنا چاہنے، انہاں نا تعین کرنا اساں۔ تے باقی جیہڑے اغراض مقاصد یا باقی جیہڑی جو مین کوئی پوائنٹس ہونے، وہ بھی ڈسکس کری گھنساں۔ سارے ساتھی اپنی رائے دسو کہ کس طرح ہونا چاہیے، اس نے وچ کیا کیا چیز شامل ہونی چاہیے۔ اس نے بعد جیہڑی گل فائنل ہوسی انشاءاللہ ساریاں نے سامنے تو ہوسی، اس پر سارے اتفاق کرساں۔ ٹھیک۔ تے ہن جس طرح ساتھی اس نے بارے کی رائے دینا چاہنے ہو اپنی، بالکل دینا ہے کہ دو تجویزاں، ایک تے جیہڑا اساں ناں، علاقے نا نام ہے چکسواری، چکسواری بلڈ ڈونرز گروپ، یہ ہونا چاہیے۔ اس نے پر اپنی رائے دیو کہ ٹھیک ہے، نہیں ٹھیک، یا ہور کوئی تجویز آوے۔ تے دوا سی احساس بلڈ گروپ، احساس بلڈ گروپ، دو تجویزاں، چکسواری تے احساس۔ یہ تجویز میں اپنے طرفوں پیش کرنا ہے۔ تے باقی ساتھی تساں اپنی چلو رائے بھی دسو اس بارے چ، ناں نے بارے چ بھی، ذمہ داری نے بارے چ بھی۔ کسے پر کوئی جبر نہیں ہے، کوئی پابندی نہیں ہے اس حوالے نال کہ زبردستی دا کم کرنا، کیونکہ یہ کم ہے فی سبیل اللہ۔ اس نے بندے کو کسے کولوں کوئی جزا نہ دینی ہے، نہ کوئی شاباشی دینی ہے، اللہ نی رضا واسطے آیا۔ تے اس لحاظ نال اے باں کہ 24 گھنٹے دا کم ہے۔ 24 گھنٹے تو مراد ہے کہ ایمرجنسی راتی بھی ہوئی سکنی ہے، دیہاڑی بھی ہوئی سکنی ہے، صبح شام بھی ہوئی سکنی ہے۔ تے اساں کول انشاءاللہ ساتھیاں نا ڈیٹا کٹھا کرساں، جیہڑے لوگ خون دینا چاہنے، انہاں نا واٹس ایپ پر بھی ساڑا ریکارڈ ہوسی، رجسٹر پر بھی ہوسی، تے ساڑے کول ایک PDF فائل بھی ہوسی۔ ٹھیک ہے، اس نے پر انہاں نا ناں، ایڈریس، پلس فون نمبر لکھیا ہوسی۔ جیہڑے بندے ذمہ دار ہوسو، انہاں نی ذمہ داری یہ ہوسی کہ جیسے کوئی ڈیمانڈ اچھنی ہے، کوئی رابطے جس نہ آیا، فرسٹ آف آل کیا کرنا، اس کیس نی ویریفیکیشن کرنی ہے، آیا جینوئن کیس ہے یا نہیں ہے۔ ٹھیک ہے، ویریفیکیشن تو بعد سب سے کیا کرنا ہے کہ اپنی کوئی جیہڑا سو کول لسٹ پئی ہوسی، انہیں پئی ہوسی یا سو کول رجسٹر پئی ہوسی، اس نے پروف کیا کرنا، جیہڑے متعلقہ بندے ہیں اس بلڈ گروپ نے، انہاں کی تکنا آیا، انہاں کی رابطہ کرنا آیا، انہاں وچوں جیہڑے بندے اویلیبل ہوسن، انہاں نے کیا کرنا ہے کہ اس نال رابطہ کرائی ہونا آیا۔ دیٹس آل۔ ٹھیک ہے، پک اینڈ ڈراپ نی سہولت بھی انہاں نی طرفوں ہوسی، جیہڑا بندہ کی نہیں رہیا، تے ساڑی طرفوں صرف اتنا ہی ہوسی کہ اساں انہاں کی ڈونر دے رہے ہیں، مطلب ڈونر دے رہے ہیں۔ بس اتنی ساڑی مطلب ہے کہ فی الوقت ابتدائی طور پر کم اتنا ہی ہے۔ بلڈ بینک کیونکہ پروجیکٹ تھوڑا بڑا ہونا آیا، اس نے وچ سو کہ لیبارٹری چاہینی ہونی ہے، فریزر چاہینے ہونے، باقی چیزاں چاہینی ہونیاں، وہ بعد نا سٹیپ ہے۔ تے وقتی چکسواری اس نے سہولت بھی کونی ہے، خون لانے وغیرہ نی، باقی چیزاں بھی نہیں۔ تے اس نے وچ اساں نال دوئی چیز یہ بھی ایڈ کرنی ہے کہ تھیلیسیمیا نے اساں کی تکو تھوڑا جہا ٹائم ہویا، اساں اس کی شروع نہیں کیتا۔ اساں کی تقریباً درجن نے قریب اساں کی فیملیاں لبھی گیاں چکسواری نے وچ، جیہڑیاں تھیلیسیمیا نے مریض ہیں، جیہڑے بیچارے ڈڈیال تو تے میرپور تو مہینے پر 2 ہفتے بعد وہ خون لوائی دے۔ ٹھیک ہے، تو پہلی ترجیح وچ اساں فرسٹ آف آل انہاں کی اکوموڈیٹ کرنا ہے تاکہ انہاں نی ڈڈیال تے میرپور تک دوڑ ختم ہوئی جائے۔ ٹھیک ہے، چکسواری چاہے سرکاری ہسپتال ہوئے یا کسے ہور لیبارٹری نال اساں رابطہ کری تے انہاں کی اساں اتھے ہی جناب انہاں نی یہ پریشانی انشاءاللہ حل ہوئی جائے۔ تے باقی سسٹم چلنا سی۔ کروڑ درود و سلام امام الانبیاء، خاتم النبیین، احمد مصطفیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر۔ سب تو پہلے تے میں اللہ تعالیٰ نا شکر ادا کرنا کہ اللہ تعالیٰ اساں کی ہمت دتی ہے کہ اساں جیہڑا اتھا بیٹھے ہاں اور ایک نیک مقصد واسطے بیٹھے ہاں، اور یہ بھی اللہ تعالیٰ نی طرفوں ایک ہے کہ وہ خوش نصیب لوگ ہونے جنہیں اللہ تعالیٰ اپنی مخلوق کی خدمت واسطے چننا ہوا ہے، اور ساڑا ایک نیک مقصد ہے۔ تے شہزاد صاحب نال آخی ہے سیاست نال، مطلب اس گل نال میں بالکل اتفاق کرنا کہ اس نا کوئی تعلق نہیں سیاست نال، یہ غیر سیاسی جیہڑی ہے تنظیم ہوسی، گروپ ہوسی۔ اور پہلے تے جیہڑا ہے انہاں ناں دتا، میں اس نال ماڑی ذاتی رائے جیہڑی ہے وہ چکسواری بلڈ ڈونر گروپس ہوئے، تھوڑا سا علاقے اس تے بھی جانا ہے اور اچھا۔ اور دوسری تجویز یہ ہے کہ پہلے مرحلے وچ اساں اج ماشاءاللہ اتنے لوگ بیٹھے ہوئے ہیں اور اکثر بندے کی نہیں پتہ ہونا کہ ساڑا بلڈ گروپ کیا ہے۔ اس حوالے نال ماڑی ایک تجویز یہ ہے کہ اساں ایک بوائز کالج یا جیہڑا وا نا کسے ایسی جگہ پر ایک کیمپ انعقاد کراں، جتھے اساں فری جیہڑا نا وہ کراں لوکاں نا بلڈ گروپ ٹیسٹ، کہ اس چار بندے کریے کہ فلانا گروپ ہے۔ اس تو بعد اساں کول جیہڑے بندے اتھے کرنا چاہنے نا، دینا چاہنے، انہاں نی اساں لسٹ بنائی کنا۔ ہن ایک شہزاد بھائی گل یہ کیتی ہے کہ اصل اکثر ساڑے نال مسئلہ بننا ہوا ہے کہ فرض کیتا ہوا خدا نخواستہ مکی ایمرجنسی ضرورت پئی گئی ہے خون وچ، تے میں رابطہ کرنا شہزاد صاحب نال یا کہ کسے بندے نال بھی، نقاش صاحب نال، تے انہاں نا گروپ ملنا ہوا ہے۔ تے اس تو پہلے ہمیشہ یہ ہونا رہیا ہوا جی کہ اس جس بندے خون دینے، اس تو بعد وہ بندے پوچھنا ہی نہیں ہے۔ ہن جی فون کرسن جی اساں میرپور بندہ چاہینا جی، تے بندہ میرپور بھیجو۔ ہن تو بندہ گیا میرپور خون دینے واسطے، ٹھیک ہے، جو خون کری تے نہ اس کی کوئی جیہڑا ہے نا وہ کھانے پلانے نہ اس کی وہ دینے نا پک اینڈ ڈراپ نی سہولت۔ اس تو پہلے ترے چار معاملے اس طرح نے ماڑے نوٹس وچ آئے سن کہ ندیم سیرت صاحب کرنے رہے، انہاں کی ڈسکس ہوئی، انہاں گل کیتی سی۔ کوشش اساں ایہہ کری سکنے آں کہ اساں جیہڑا وا نا اک شہزاد صاحب بڑے بھائی وی ہیں، ترقی ہے، ایہہ اساں تعاون کرسن۔ اساں کول لسٹ ہے، ہر بندے کی پتہ ہووے کہ جیہڑا وا خون چاہینا ہے تے او پازیٹیو ہے تے فلاں بندے نال اساں رابطہ کری گھننا۔ اس حوالے نال ماڑی تجویز تے ہے کہ پہلے کیمپ نا انعقاد کیتا جائے، دوسرا اساں زیادہ سے زیادہ لوکاں کی جیہڑا ہے نا انوالو کراں، اور تیسرا جیہڑا ہے نا کہ اج میٹنگ وچ جیہڑا سبھے رواج ساڑی کیا ہے کہ ٹائم نی پابندی جیہڑی ہے نا، ایہہ والا کم از کم اساں اپنی زندگی نا جیہڑا ہے نا اک حصہ بناں کہ جیہڑا ہے نا، جیہڑا ٹائم اگر 11 تے اساں 11 تصور کراں، باقی جو ماڑے لائق جو لازم ہے۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام ساتھیاں نا شکریہ ادا کرنے آں کہ جیہڑے اپنا ٹائم چوں وقت دتے۔ ایہہ بہت ہی ضروری ہے۔ میں تقریباً اج توں 5-7 سال پہلے پہلی واری خون دتا سی، لیکن احساس ہویا سی، یقین جانو، اپنا اک دوست سی، سسٹر کی خون چاہینا سی، انہاں کم از کم 100 بندے کی میں ٹیسٹ وغیرہ کرائے، لیکن میچ نہیں سی کری رہا۔ اتفاقاً انہاں می دسیا، میں جسلے اپنا ٹیسٹ کرایا تاں ایہہ پازیٹیو آئی گیا۔ اور اس بچی سی جیہڑی، اس نا جیہڑا خون بننا نہیں سی، جگر نہیں سی خون بنائی۔ اور وہ ایک سلسلہ چلیا، دو چار باری ڈرپاں وغیرہ لگیاں، لیکن زندگی موت خدا نے ہتھ ہے، اللہ تعالیٰ نے جو فیصلہ ہے، اساں تاں اس وچ کوئی زور نہ لائی سکنے۔ بعد وچ اس نی ڈیتھ ہوئی، لیکن انہاں نے جیہڑی سب توں بڑی انہاں پریشانی سی کہ خون نہ ملنا ایک بہت بڑا مسئلہ سی۔ تے ایہہ واقعتاً حقیقت جیہڑی ہے انسانیت نی خدمت ہے، اور اس کی اخلاص نال اللہ نی رضا نی خاطر ہی کرنا چاہینا، کوئی اپنا ذاتی مفاد یا کوئی اپنے ناں نی خاطر ایہہ سلسلہ نہیں ہونا چاہینا۔ اور جتنا اخلاص ہوسی اتنا اس نی اللہ تعالیٰ نی ذات اساں کی مدد کرسی۔ تے میں تجویز ایہہ دیساں کہ اس نے وچ اک ذمہ دار جیہڑے اپنے آپ کی پیش کرنے 24 گھنٹے آستے، اک مین ٹیم بنائی جائے، جیہڑے ممبر ہواں اس نے۔ باقی تے چلو اساں سارے تعاون کرساں، ڈونر ہوساں اساں، لیکن جیہڑے ممبر ہواں انہاں نی ذمہ داری ہوسی کہ او تساں نا واٹس ایپ گروپ جیہڑا ہوسی اس نے وچ جسلے کوئی بالفرض بندہ ڈیمانڈ کرنا تے اس واسطے بلڈ گروپ آلے بندے نال رابطہ کرنا، مڑی اس کی اگلی پارٹی نال اٹیچ کرنا۔ جب تک وہ خون دینا نہیں یا پارٹی ایک دوے نال ڈائریکٹ ملنی نہیں، اب تک ایہہ ذمہ داری نا کم ہے کہ بیکنگ کرنی اس نی۔ اگر بالفرض کوئی بندہ اساں کول خون منگنا، اساں خالی گروپ ہی سٹی چھوڑنے گل، تے ہر بندے نی اپنی مصروفیت ہے، بے شمار بندے گروپ چیک وی نہیں کرنے۔ لیکن ایہہ ذمہ داری نال اپروچ وی کرنی پینی ہے، ڈائریکٹلی فون کال کرنی پیسی اساں کہ اس گروپ نال تساں نا مصروفیت کیا ہے۔ اس تو بعد اساں ایہہ ڈیٹا چیک کرنا پیسی کہ فلاں بندے اتنا ٹائم پہلے خون دتا ہوا ہے، ہن اس نا کم از کم 2 مہینے، 2.5 مہینے نا وقفہ رکھنا چاہینا۔ اور کچھ بندے ایسے وی اسی رکھنے چاہیے کہ جیہڑے ایمرجنسی کوئی ایکسیڈنٹ وغیرہ ہو جانا، اس نے وچ خون اگر چاہینا کسے مریض کی، اس واسطے کچھ بندے ایسے کلیئر ہونے چاہیے، انہاں کی عام روٹین وچ استعمال نہ کیتا جائے، بلکہ صرف ایکسیڈنٹ واسطے انہاں کی جیہڑا نا رابطہ کیتا جائے کہ او 24 گھنٹے اپنی نیت نا ہویا کہ اساں حاضر ہاں۔ تے جیہڑا اس ناں نی تجویز ہے، میں تے آکھساں کہ چکسواری ساڑے علاقے نا ناں ویسے ہی مشہور ہے، کوئی ایسی گل نہیں۔ مذہبی ناں، اللہ نے کسے ناں تو نسبت رکھو کہ اللہ تعالیٰ نی ذات اس نی خیر و برکت ہے، ناں نا بہت اثر ہونا ہے ہر کم وچ۔ تے اگر اسلامی کوئی ناں ہوئے اس نا، تے او وی جیہڑا نا برکتاں اساں ملی جاساں۔ تے انشاءاللہ جتھے تک ہویا میں جناب تساں نال ہاں، تے ہر طرح نے تعاون کرنے آستے جناب میں تساں نال شانہ بشانہ کھڑا ہوساں انشاءاللہ۔ بہت بعض اوقات جیہڑا بندے کی چاہینا ہونا بلڈ، تاں اس لے ضروری نہیں ہونا کہ اوہی بلڈ تساں کی ملے، کیونکہ او ریپلیس کری رہے ہونے۔ جتنے وی بلڈ بینک ہونے نا، او مطلب تساں کی اگر اے پازیٹیو چاہینا تاں تساں کی ہور ملی رہیا بلڈ، تاں او تساں چائی سکنے ہو۔ او ہسپتال آلے اس نال ریپلیس کری کنے۔ اے لوکاں کی وی اساں دسنا چاہینا کہ اے وی پاسیبل ہوئی سکنا۔ بعض اوقات بندہ آخنا جی کیہڑا گروپ ہے جی، اے گروپ ہے جی، او اے نہیں لگی سکنا۔ تاں ہسپتال آلے جیہڑا نا بلڈ ریپلیس کری سکنے، مطلب او وی اسی پاسیبلٹی ہونی ہے کہ اساں جیہڑا دئی سکاں جیہڑا وی مرضی۔ تے کوشش اتنی ہی ہونی چاہیے ہے کہ اس نے وی زیادہ تو زیادہ جتھاں تک اسی پیغام پہنچائی سکاں پہنچاں، تاکہ نمبر ودھن ساڑے کول۔ اس تو بغیر ہی نہیں جیہڑا نا کم چلنا۔ تو یہ بنیاد اچھے طریقے نال پئی جائے ایک باری، اس نے جلدی تے ہے ہی کوئی نہیں نا، یہ کم اساں چاہنے آں کہ زیادہ چلے۔ تے کوشش تو یہی کراں کہ اس کی زیادہ تو زیادہ کالجز نی حد تک، سکولز نی حد تک بھی، ایون سکولز اس حصے وچ بھی جیہڑا نا بچے ہن ماشاءاللہ جوان ہونے سارے، تو وہ بھی اگر اس نے انوالو ہیں۔ خرچہ کتنا آنا میں ایک بلڈ گروپ چیک کرنا ہے نا۔ جتنی بھی تساں کی ضرورت ہے، مطلب ضلع کوٹلی، ضلع میرپور، ضلع بھیبن اندر، ٹھیک ہے جی۔ آؤٹ سٹی بھی جانا پیسی کوئی پرابلم نہیں، لیکن میں اتھے تساں کی پرووائڈ کر سکنا ہاں، مطلب فی سبیل اللہ کوئی ایسا ایشو نہیں ہے۔ ٹھیک ہے، ڈرائیور تساں ماڑے کول دیہاڑی کنو، راتی کنو، جس طرح بھی کنو، میں تساں کی دیساں۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ۔ بس باقی اس علاوہ جیہڑا کوئی اخراج دسنے ہو، اس بندے نے ڈونر نے کوئی خرچہ ہے، او وی دیساں، ایسی کوئی گل نہیں۔ ٹھیک ہے جی۔ باقی جس طریقے نال تساں ذمہ داری دیسو، او ان شاء اللہ تعالیٰ میں تساں کھڑا ہاں۔ کوئی ایہہ بہت بڑی کاز ہے، ایہہ جیہا اصل وچ کم اتھا پہلے ہویا نہیں ہے۔ بالکل۔ اگر اس طرح ایک گروپ نی شکل وچ کم ہویا نا، بے شمار لوگ انشاءاللہ۔ بہت بے شمار۔ مطلب، ایہہ خالی لوکاں دا سوچنا نہیں دے رہا۔ اور اس چیزے بہت بندے ہیں۔ نوجوان اتنے زیادہ ہیں کہ وہ ایکٹیو۔ تے ویسے جیہڑے اساں بندے اج بیٹھے ہیں نا، انہاں ناں، فون نمبر، علاقہ لکھ دے تے اتنے بندے بیٹھے۔ چکسواری بلڈ ڈونرز گروپ، احساس بلڈ ڈونرز گروپ، اس کی ملائی کنو، چکسواری احساس بلڈ ڈونرز گروپ، بہترین نام ہے۔ ٹھیک ہے، بجائے اس نے کہ اساں اس کی کوئی مذہبی رنگ یا کوئی سیاسی رنگ دیاں، ایک علاقائی ہے، اس نے وچ سارا میں یہ خیال ہے ماڑا کہ متفقہ ہی ہونا چاہیے نا کہ اساں بجائے اس کی کوئی ایسا رنگ دیاں۔ باقی نیک کماں واسطے نیتاں اور رب نی ذات جاننی، حاصل اور نیک اجر رب نی ذات دینے دی، بندہ کوئی کسا کی نہیں دے سکنا۔ تساں نیکی واسطے ٹرو، ادھروں برکت بھی آئی جانی۔ ٹھیک ہے، اج اتھا بیٹھے ہاں، بجائے اس نے کہ مزید اس وقت ضائع کراں، جیہڑے سنگی اتھا بیٹھے ہوئے اپنے آپ کی کرنا چاہنے ہو کہ تساں کم کرنا چاہنے ہو، وہ اپنا ناں لکھائی کنو۔ چند ایک جیہڑے ہیں شامل ہونا چاہنے، انہاں نے ناں لکھی کنو۔ باقی آہستہ آہستہ مختلف علاقیاں وچوں بھی لڑکیاں کی ایڈ کری کنساں، جس طرح نیو سٹی ہوئی گئی، حمید آباد کالونی ہوئی گئی، بارواں، پنیام، ٹھیکری، یعنی کہ پلاک تو کنی اپنے آڑا نے کس پل تک جتنا بھی ایریا لگنا، ٹھیک ہے۔ تے ڈونرز الحمدللہ ساڑے کول یوتھ بے شمار ہے۔ پہلا کیمپ اساں چکسواری کالج وچ لائی کنے، بہترین اسٹوڈنٹ بھی اتھے شامل ہوئی جاسن۔ نیکسٹ جیہڑا اشفاق صاحب رائے دتی علماء تک مساجد وچ اعلان، وہ ساڑے کول بہترین پلیٹ فارم ہے۔ ایک عام عوام جیہڑے نہیں، جنہاں کول سوشل میڈیا نا استعمال، نوجوان طبقہ یا پڑھیا لکھیا طبقہ تو سوشل میڈیا پر ہے، کچھ ایسے بھی ہیں جیہڑے نہیں، انہاں کی بلڈ گروپ نا بھی نہیں پتا، انہاں کی چلو یہ بھی اویئرنیس ہو جاسی۔ میں شہزاد عظیم صاحب نا بڑا شکریہ ادا کرنا کہ انہاں ایک نیک کم نا آغاز کیتا ہوا ہے۔ پچھلے دناں جس ویلے کہ انہاں بایا ہوا آپے، تے اس نی بھائی صاحب سن، انہاں کی خون نی ضرورت سی۔ تے انہاں نال میں رابطہ کیتا سی، انہاں ماشاءاللہ دو واری خون دتا یا ایک واری؟ ماشاءاللہ ایک واری انہاں خون دتا۔ اج صبح جلے میں گروپ وچ میسج پڑھیا کہ اس چیز نا آغاز کرنا چاہنے، دلی بڑی خوشی ہوئی ہے کہ ماشاءاللہ ساڑے چکسواری وچ بھی اس قسم نی کوئی چیز شروع ہوئی رہی ہے۔ تو ماشاءاللہ جس طرح بانے سن سارے، اجے فی الحال آغاز ہے سارا، میں جس طرح سمجھنا ہاں۔ پھر انشاءاللہ آہستہ آہستہ ہر جگہ پر ہر عوام، مین کہ جڑے بھی بندے ہیں، وہ انشاءاللہ شامل ہوسن۔ فی الحال یہ آغاز ہی ہے، ایک کاوش ہی ہے نکی جی۔ انشاءاللہ سارے شروع ہوسن۔ تے میں جتھے جیاں ضرورت پئی تے انشاءاللہ میں حاضر۔ تے سب تو پہلے جناب جڑا وا، اے قدم جڑا چکیا گیا وا اپنے شہزاد عظیم، میں اس کی بہت اپریشیٹ کرنا وا، اپریشیٹیبل ہے۔ اور باقی تمام تر گلاں بھی سنیاں، خیر، ہر حوالے نال جناب اس نا ناں کیا ہونا چاہیدا وا۔ اور اس نے وچ بھی جناب، چلو، انہاں نے جس طرح بھی ہے رضامندی ہوسی، سو دسی چھوڑیا سب کچھ ہی۔ اور اتفاق کرنے، اساں اتفاق کرسن بھی ہے۔ اور میں کچھ ایک ایکسپیرینس شیئر کرنا چاہنا واں۔ میں یونیورسٹی وچ ساں تاں اتھے اساں سیم ایسا ہی ایک میٹنگ ہوئی، اساں ہاسٹل وچ ساں، راتی بیٹھے ہوئے ساں۔ تے اسی طرح جناب جڑے بندے ایسے ساں، 5، 7، 8، 10 بندے ایسے ساں، تے اس کی اساں کس طرح لانچ کرنا سی، کس طرح کچھ اقدامات کرنے سن، اس حوالے نال سب تو پہلے یہ کیتا گیا کہ اساں تجویز کیتے کہ اساں بندے جڑے نے آئے ذمہ دار نے کہ اے جناب جڑے نے مقامی بھی ہیں، کیونکہ ڈفرنٹ علاقے نے سن والے، کہ پریارٹی جس کی دینی چاہیے ہے، اس کی دینی چاہیے ہے کہ جڑا بندہ مقامی ہوئے۔ اور الحمدللہ ساڑی تے خوش قسمتی اے ہے کہ اساں سارے جناب مقامی ہاں۔ کہ اگر اساں کوئی ڈھانگری نہ ہوئے یا ایسر نہ، پلاک نہ، صرف 5، 10 منٹ لگنے کہ ٹاؤن وچ اچھنے واسطے، یعنی کہ چکسواری اچھنے واسطے۔ تے اس تو پہلے، سب تو پہلے اساں یونیورسٹی نے جڑا اقدام اٹھایا سی، مشاورت کیتی گئی، اور مشاورت کرنے تو بعد سب تو پہلے اساں اسی طرح نام یعنی کہ کیتا، یعنی کہ اے ہونا چاہیے ہے۔ پھر جو اے ذمہ دار بندے ہیں جناب، اے ہونے چاہیے۔ اور تمام کیمپس وچوں بھی اساں جناب جڑا نا کیتا کہ اے بندے جڑے نا ہر ڈپارٹمنٹ چ ہونے چاہیے۔ جس طرح کہ ایک بھائی نے آکھیا سی تھوڑی دیر پہلے، میں نہیں نہ جانا کہ ہر علاقے تو ایک بندہ ہونا چاہیے ہے کہ ایسا کہ او بندہ جڑا پہچان کرے، ریکگنائز کرے کہ جناب فلاں اے بندہ مستحق ہے بھی ہے کہ نہیں ہے۔ اور ایک اچھا اقدام ہے، ایک بندہ ہوئی جا پورے علاقے، جیسے کہ کوئی بھی ایک دو بندے ہونے جڑے پورے علاقے کی تقریباً بہت ڈیپلی نہیں ہے، سطحی طور پر جاننے ہونے۔ اور اساں بھی اسی طرح سیم ایک پلان ایسا کیتا، سب تو پہلے ناں طے کیتا، پھر اس تو بعد جناب جڑے سن ممبر سن، جڑے بندے اچھے سن، جڑے بہترین ہر حوالے نال، اساں اسے دن ہی انہاں کی جناب جڑا نا منتخب کیتا کہ اے ہونے چاہیے۔ ہر ڈپارٹمنٹ نے پھر اساں بندے یعنی کہ انہاں کول گئے آں، دوسرے دن کیتا۔ پھر اس تو بعد ایک اساں سٹیپ کہ یوتھ کی ہر بندہ دینا نہیں چاہنا ہونا، کہ ہر بندہ چاہنا کہ فائدہ ماڑا اچھا ہے۔ اساں سب تو پہلے اے کیتا کہ سٹیپ ناں ترتیب دتا، پھر اس تو بعد ممبر سیٹ کیتے، پھر اساں ایک جڑا یونیورسٹی نا ہال سی، اساں تمام تر ایک دو ڈاکٹر بلائے گئے، اساں باہر جڑا کیتا پروگرام، اور ایک اساں دو جڑے سن ڈاکٹر حضرات سن مذہبی طور پر، انہاں کی بلایا گیا، اور اساں جڑے 8، 10 بندے ساں یوتھ، او وی اساں کٹھے ہوئے آں۔ سب تو پہلے اساں پروگرام لانچ کیتا، اور جیسے کہ بہترین جگہ جڑیاں دو وی نظر آئیاں، وومنز کالج وی ہے ساڑے کول اور بوائز کالج وی ہے وے۔ زبردست، یعنی کہ اس تو علاوہ اشفاق بھائی نے آخیا سی کہ تقریباً جڑے بچے ہونے ہیں، او وی یعنی کہ 18، 20 ایج نے ہونے ہیں، اگر سکول لیول پر وی تکیا جائے، مطلب بہترین ہے او وی جگہ۔ اساں سب تو پہلے اے کیتا سی کہ یونیورسٹی نے ہال وچ اساں تن شعبیاں نے بندیاں کی اساں بلایا سی۔ نمبر 1 ڈاکٹر حضرات کی، نمبر 2 مذہبی حوالے علماء کرام کی، نمبر 3 جڑے اساں تمام ممبران حضرات ساں۔ اور ڈاکٹر حضرات راں وی سب تو پہلے جڑے جتنے وی لوگ بیٹھے سن، انہاں کی بایا، بینیفٹ بائے انہاں کی۔ کہ یرا اگر تساں، جیسے کہ تساں آخیا کہ جلے سب تو پہلے چیکنگ جلے ہوسی تساں نی بلڈ دی، تسی پتہ چلسی کہ جڑا نا ہیپاٹائٹس بی سی، اور لوگ خوش ہوسن یرا۔ تساں لوکاں کو اے نہ آخو کہ جیسے کہ اساں ارینج کرنے آں ایک پروگرام بوائز، یعنی کہ نا، سوری، ڈگری کالج وچ، اساں سب تو پہلے اے نہ آخن کہ یرا تساں سارے خون دیو۔ اساں انہاں کی اٹریکشن واسطے، قریب کرنے واسطے انہاں کی اے آخی سکنے یرا تساں نے ٹیسٹ ہوسن، اور ٹیسٹ ہونے تو بعد اے فری آف کاسٹ ہوسن، اور اگر تساں کی کوئی پرابلم ہونی ہے تے اس طرح پرابلم ہونے وجہ تو تساں کی او اس طرح حل کری سکنے ہو۔ اور جس دن اساں اے پروگرام منعقد کراں ڈگری کالج وچ، اساں کی اے چاہینا ہے کہ جڑا جڑا بندہ آیا ہے ترتیب وار، اس نا ناں لکھیا جائے، موبائل نمبر لکھیا جائے، ایڈریس لکھیا جائے، بلڈ گروپ لکھیا جائے، تاکہ اور اے چار چیزاں اساں کی نا کہ ناں لکھنے وجہ تو اساں کی پتہ چلی جاسی کہ یرا بندہ اے ہے، موبائل نمبر اے ہے، اس نا بلڈ گروپ اے ہے، اس علاقے نا ہے، اساں اس کی بڑی تیزی نال، یعنی کہ نا، کری سکنے ہاں، صرف چیکنگ نے حوالے نال ہی۔ اور اے بہترین میرے خیال وچ اے چیز رہسی کہ لوکاں کی اے نہ دتا جائے، صرف اس وجہ تو اویئرنس کرایا جائے کہ یرا تساں نا فائدہ ہوئے۔ جے تساں نا فائدہ ہوسی نا، او بندہ اس کی سیریس کنسی، پرسنل کنسی، یرا واقعی اس نے تے ہے۔ تے اگر اے اساں پروگرام اس طرح لانچ کیتا کراں وومن کالج وچ یا ڈگری بوائز کالج وچ، تے اساں انہاں نے فائدے نے حوالے نال ایک پروگرام منعقد کراں، مذہبی حوالے نال وی، علماء کرام ہون، ڈاکٹر ایک دو حضرات ہون، جڑے فائدے دسن۔ یرا خون دینے نال تساں نی کمزوری نہیں اچھن گی، بلکہ جس طرح انہاں بایا کہ جناب، ڈیڑھ دوواں مہینیاں وچ تساں نا خون ہور آئی جانا وے، اور خون جڑا، ویسے وی میرے خیال وچ جڑا میں کچھ دن پہلے می تیاری نہ کری کے آیا، جس طرح میں اج بلایا سی نے، راتی نہ میسج کیتا، کل اساں آئی گیا، ورنہ تیاری کری کے بندہ اچھنا وے، یرا اے بولنا وے، یا ڈاکٹر، یعنی کہ طبی حوالے نال تساں کی اے فائدہ ہے۔ تو میں سمجھنا کہ یوتھ کی اٹریکٹ کرنے واسطے سب تو بہترین چیز اے ہے، دو جگہ جڑیاں مین جڑیاں بوائز ڈگری کالج اور انہاں کی بایا جائے، آؤ تساں، اساں تساں نے چیک کرساں، اور اسے دن ہی اساں تمام انہاں ڈیٹا کلیکٹ کری کنا۔ ڈیٹا کلیکٹ کرنے نا فائدہ اے ہوسی کہ ایک تے اسی پتہ چل جاسی کہ ناں کتھے ہے، ایوری تھنگ کتھے ہے، اور اساں ایزی نال انہاں کی جناب ایک پلیٹ فارم پر اس طرح بلائی سکنے۔ تے میں پھر یہی آخنا وا کہ تمام تر بڑی اچھی اقدام ہے اور اپریشیٹ کرنا وا۔ اور میں تساں کی، سوری، میں بھلی گیا تھوڑا جا، یونیورسٹی جلے گئے آں، اساں ایک پروگرام لانچ کیتا۔ لانچ کرنے تو بعد اساں باقاعدہ طور پر پریکٹیکل رکھیا ہوا ہے، ڈاکٹر حضرات آئے اور بے شمار جڑے یوتھ سی خوشی نال دینے سن، پہ چیک اپ کرائی رہے سن خوشی نال۔ یقین جانو کہ پتہ چلسی کہ ساڑا ایک تاں انہاں کی بایا جائے، تساں نے اتنا بلڈ ہے کہ اے جڑا وا ایکسٹرا وا، تساں دئی سکنے ہو، اور اس نے فائدے بائے جان اور ایچ بی وغیرہ بائی جائے وغیرہ، تے اور تساں کی اے کوئی مسئلہ نہیں ہے۔ اور ایک کارڈ جاری کیتا جائے انہاں کی، چھوٹے پیمانے پر ہی صحیح، تے اے جناب تساں کی، میں نا کہ بہترین ہے۔ اور بے شمار تعداد وچ بھی یاد ہے کہ بلڈ جڑا سی نا، ڈونیٹ لوکاں کیتا سی۔ تے ہماری طرفوں تے ای جذبات سن۔ تے میں پھر ایک باری بہت شکریہ ادا کرنا انہاں نا کہ جناب انہاں انوائٹ کیتا اساں کی، اور اساں اپنے خیالات نا جڑا وا نا اظہار کیتا وا، اور قابل ستائش ہے اقدام۔ السلام علیکم۔ بہت شکریہ، زبردست۔ یہ کہ لائف لائن فاؤنڈیشن 2013 وچ قائم ہوئی سی اساں نی، ٹھیک ہے۔ ہن اساں تقریباً میرپور ہی پہلے کم کرنے ساں، پھر اس تو بعد 2017 وچ کوٹلی چ اساں شروع کیتا ہے۔ اس وچ ہویا کہ کوٹلی وچ جیہڑے کوئی تھیلیسیمیا نے بچے، مین اساں نا کم ہے کہ تھیلیسیمیا نے بچے نوں انہاں کی خون مہیا کرنا، کہ بہت مشکل ہونا ہے کہ کچھ بچیاں کی ہفتے بعد، مہینے بعد، 2 ہفتے بعد خون لگنا ہے، تے انہاں نی زندگی ہونی ہے کہ خونے نال ہونی ہے۔ اساں خون دیساں تے او بچے بچسن۔ تے اس تو بعد اساں فاؤنڈیشن ہور بہوں کم کرنی ہے۔ اس وچ جیہڑے بچے کوئی یونیورسٹی تعلیم حاصل کرنے، جیہڑے گھروں تھوڑے جے ٹھیک ہے ہونے کہ نہیں فیس دئی سکنے، اساں انہاں نی فیس کرنے آں۔ اس تو بعد بچی کوئی غریب بندہ شادی نیاں، ٹھیک ہے، شادی نے کیس، اس تو علاوہ کئی کیس ہونے جیہڑے اساں کرنے آں۔ شہزاد بھائی جانے، باقی ہور کوئی بندہ نہیں ایڈ ماڑے کول کہ اساں۔ تکنا رہے۔ اس تو بعد یہ ہے کہ تھیلیسیمیا مین مقصد ہے اساں نا، تھیلیسیمیا نے بچیاں کی خون دینا۔ اس تو بعد دوئی کیٹیگری ہے کہ ایکسیڈنٹل کیس، تری کیٹیگری ہے اساں نی کہ جیہڑے ہونے نا ڈائلسس والے، ڈائلسس والے کی خون چاہیے ہونا۔ اس تو بعد چوتھے نمبر پر اساں رکھیا ہویا ڈلیوری کیسز، ٹھیک ہے۔ کئی دفعہ ہونا کہ ڈلیوری کیس والے اساں بہت تنگ کرنے، ٹھیک ہے، ہاں جی خون دیو، دیسو یا نو دینے، بہت واقعات ماڑے نال ہوئی رہے کہ وہ اس تو بندے کی پہلے پتہ لگی جانا کہ تساں کی خون لگسی، اساں آخنے کہ تساں پہلے رابطہ کری کنو اساں نال، ٹھیک ہے، اساں تساں کی خون مہیا کرساں یا نہیں نہ کرنا ہے، لیکن فیملی وچ کوئی تکو۔ پچھلے مہینے چ واقعہ ہویا کہ میں صحت خراب سی تے میں فون سائلنٹ لائی اوڑیا تے لڑکے میں آخیا جی ڈلیوری کیس ہے، خون دینا ہے، بی پازیٹیو سی یا سمتھنگ۔ میں سئی گیا تے صحت خراب سی، لیکن میں جلے جاگیا تے اس نیاں 99 کالاں لگیاں سن۔ ٹھیک ہے، میں واپس فون کیتا جی بھائی جی تساں بہت خجل کیتا ہے۔ میں اے رزلٹ کڈیا کہ اگر وہ 99 کالاں مکی کرنے نے بجائے ہورناں بندیاں کی کرنا نا، تے اس نال ارینج ہوئی جائے گا۔ اساں نے بندے اکے بندے پر فوکس کری کنے جی، اس سے کی کرو، لیکن اساں چکسواری وچ کم کرنے آں پے وے، ٹھیک ہے، گروپ بندے اساں نا کافی لڑکے نا، عامر بھائی اس نال تعلق کرنا نا، ابرار بھائی، اور دو چار بندے نا، ٹھیک ہے۔ باقی لڑکے چکسواری نے ماڑے کول 75% ٹچ ہن، جنہاں نے بلڈ گروپ می پتہ، ٹھیک ہے، ماڑے کول سیف ہن۔ تے اساں نی میٹنگ ہوئی سی لاسٹ ٹائم، اج میرپور وی میٹنگ سی، تے لیکن میں کمے پر جانا سی، اس وجہ سے نہ جائی گیا، لیکن میں سوچا کہ ادھر وی نال اچھا ہاں۔ تے اس نے میٹنگ وچ تے اس پائے گئے سی کہ اساں دوئے مہینے نی اینڈ کنیلی وچ یا چکسواری وچ یا اسلام گڑھ وچ اساں کوئی کیمپ لاساں، جس وچ بلڈ گروپ چیک ہوسن، صرف چیک کرساں، بندیاں کی نال باساں کہ ضرورت ہوئے، تساں اساں نال رابطہ کرو، جو دینا چاہو۔ کافی لڑکے نے اساں نے ہر ٹائم آنے، چوہدری صاحب، میں بلڈ گروپ کو نہیں پتا، لیکن میں خون دیساں، شوق نال آخنے۔ شوق پیدا ہونا جلے تکنے نا۔ اساں اے کہ اساں جیڑا بندہ خون دینا ہے، اساں اس نا فوٹو بنانے آں، ٹھیک ہے، سوشل میڈیا لانے آں۔ فوٹو لانے دا مقصد اے کہ بندے آنے جی فوٹو نہ لانے، دکھاوا ہے۔ دکھاوا نہیں کہ باقی نے اگے اساں دینے آں کہ باقی نے اگے حوصلہ اچھے اساں خون دیاں۔ خون دینے نال کچھ نہیں ہونا تساں، ٹھیک ہے، اور اللہ تعالیٰ صحت دینے، ٹھیک ہے۔ دوئی گل اگر سوچو تے تھیلیسیمیا نے بچے نوں انہاں کی اساں خون نہ دیساں، انہاں نی ڈیتھ ہوئی جاسی۔ اساں خون دیساں، انہاں کی اساں زندگی دتی ہے۔ باقی زندگی موت اللہ تعالیٰ نے ہتھ ہونا، لیکن اساں انہاں کی زندگی دتی ہے۔ لیکن یہ ہے کہ ہر بندے کی اس چیز نال رجحان ہونا چاہیے کہ خون اساں کی ہر 3 مہینے بعد دینا چاہیے۔ تے باقی ہور میں باہنا چاہنا کہ اگر اس طرح نہ کرنا چاہنے ہیں، کافی لڑکے ٹچ ہن آلریڈی اساں نال۔ تے اساں اوہ لائف لائن فاؤنڈیشن کی اگے کراں، چکسواری وچ انٹروڈیوس کراں۔ اساں کالجی کیمپ لائی کنا دو کالجاں وچ، ٹھیک ہے، اور کوئی جگہ رکھی کنا مخصوص، اتھے اساں کیمپ لاں کہ سارے اتھے اپنا بلڈ گروپ چیک کرن۔ اس طرح بھائی نو بھائی ہے کہ کارڈ بناں، اساں نے کارڈ بنتے ہوئے، وزٹنگ کارڈ جیہڑے ہونے، اس نے پر ناں، بلڈ گروپ، نمبر تے ایڈریس لکھے ہونا۔ اساں اس بندے کی بنائی دینے آں، باقی اساں ڈیٹا سیو کری کنے آں، باقی فون وچ اساں لکھی کنے آں نال بلڈ گروپ، لاسٹ ٹائم بلیڈ ہویا، اس نے وچ سارا پتہ لگی جانا ہے۔ تے باقی ہے کہ اور کوئی شہزاد بھائی ورک کرنے نا ریڈی۔ چکسواری وچ کافی تھیلیسیمیا نے بچے ہیں، اور کوئی کیس ہونے نا کہ رابطہ کرنے بندے، لیکن کوشش یہ ہونی ہے کہ بندہ انہیں دئی اوڑو، لبھی جائے بلڈ تے چنگا ہونا۔ لیکن یہ ہے کہ اساں وی چاہنے ساں کہ اساں کیمپ لاں۔ باقی میں تساں نال عرض ہی کرنا کہ اساں اوہ لائف لائن فاؤنڈیشن ہی اگے چلاں چکسواری وچ، تے او بہتر ہوسی۔ تے او اگے چلنی ہے اگے تو۔ اساں ایک شروع کیتا سی پہلے 2017 وچ، وقار بھائی کنیلی تو، وقار بھگت، انہاں آئیڈیا بلڈ گروپ شروع کیتا، لیکن او نہیں چلیا۔ اساں نے بندیاں کی رجحان ہی نہیں کہ آئیڈیا بلڈ گروپ نہ لکھیا اس نا۔ میں ایڈ کیتا بندیاں کی، کوئی دانداں نیاں فلماں بھیجے، کوئی کتیاں نی بھیجے، کوئی کیڑیاں بھیجے، بڑا اتنا شعور ہونا چاہیے نا کہ اساں کہہ بھیجنے آں۔ لیکن اس چوں میں خود لیفٹ ہوئی گیا ساں کہ وقار بھائی اتھے نہیں چلنا کم اساں۔ پھر انہاں نال اساں ٹچ آں، تے میں چاہنا اگر اوہ اساں اگے کراں چکسواری وچ، ٹھیک ہے۔ میکی خوشی ہوئی ہے کہ ایڈے بندے می نہیں پتہ کہ انٹرسٹڈ ہن، کہ ماڑے ینگ مڑیاں نال تعلق ہن، انہاں نال سلام دعا ہے، انہیں بھائی نال، لیکن وہ بھی شوق رکھنے کہ کافی ابرار ہے اساں ایک خواجہ ابرار، وہ کافی ٹائم ہی بانے رہے ادھر کیمپ لاساں، کیمپ لاساں، بلڈ گروپ لڑکیاں چیک کرا، لیکن مصروفیات نی وجہ تو نہیں ہو سکیا۔ لیکن اساں دوئے مہینے نی اینڈ رکھیا سی کہ اساں لانا ہے کیمپ۔ لیکن میں یہ کرنا کہ اگر اس ویلے لائف لائن فاؤنڈیشن اساں اگے کراں چکسواری وچ، تے او بہتر رہسی۔ تے او وی اساں نال ٹچ رہسن، کوئی کیس ہونا ہے تے اساں سارے شیئر کرنے ہیں۔ کیس میٹنگ یہ طے ہویا سی کہ کوئی کیس اچھنا ہے نا، کوئی امداد نا یا جیڑا کوئی ہے، او سارے اساں اپنے سٹیٹس پر شیئر کرساں۔ باقی جس کول فنڈنگ ہونی ہے، او کٹھی کراں تے بہتر ہوسی۔ تے اس نے چ اے ہے کہ اساں چکسواری وچ ہوئی جائے تے او وی نال اساں کی سپورٹ کرسن، اساں انہاں کی کرساں تے او اگے جاسی۔ اس طرح کم جا۔ اگر اساں نویں بنائی گھننے سوسائٹی، پھر او اساں نی علیحدہ ہوئی جاسی، اساں ورک کرساں، لیکن جس طرح او لگے ورک کرنے نا، اساں نہ پجی سکنے اتھے۔ ٹھیک ہے، لیکن میں آخنا کہ اساں وی تھوڑا مزید کم کراں اس نے پر، فاؤنڈیشن اوہ اگے جائے، اساں اسی رجسٹر کراں، نہ چلے، ٹھیک ہے، تے اوہ کہ اساں کیمپ لاں، تھوڑا کالج لائی۔ کم نا طریقہ دسی اوڑو۔ جی۔ کہ بلڈ جیڑا طریقہ کار ہے، مطلب دینے آلا اپنے ڈونرز نا، تھوڑا جہا طریقہ کار کس طرح فالو کرنے، تھوڑی سی بریفنگ دئی اوڑو تاکہ ساتھی تھوڑی جی معلومات ہوئی جائے۔ اس کس طرح رابطہ کرنا ہے؟ ہاں۔ جی ہاں۔ سب کول ایک ریکارڈ موجود ہے ساتھیاں نا۔ جی۔ اساں نا ہونا کہ کیس، پہلے ہونا سی کہ اساں نا کیس بھیجیا جی کسے بندے جی فلانا گروپ بلڈ چاہیدا۔ ڈرین کری دینا، ایک دو دفعہ رولا۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. وقنا عذاب القرض، وقنا عذاب المرض، وقنا عذاب الحشر، وقنا عذاب السفر، وقنا عذاب القبر، وقنا عذاب الميزان. آمين. اللهم ثبت قلوبنا على الإسلام، اللهم ثبت قلوبنا على الإيمان. ربنا افرغ علينا صبرا وانصرنا على القوم الكافرين. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. یا اللہ پاک، اساں نا مل جل کے بیٹھنا اپنی بارگاہ قبول فرما۔ یا اللہ پاک، جس مقصد واسطے اساں بیٹھے ہیں، یا اللہ پاک، اسی پایہ تکمیل تک پہنچائیں۔ آپس وچ اتفاق، اتحاد، یا اللہ پاک، عطا فرمائیں۔ یا اللہ پاک، شر شیطان تو محفوظ رکھیں۔ یا اللہ پاک، فتنہ درجات تو محفوظ رکھیں۔ یا اللہ پاک، اول خیر، آخر خیر، ظاہر خیر، باطن خیر۔ صلی اللہ تعالیٰ علی رسول خلق محمد و آلہ وصحبہ اجمعین۔